is the Lofan? Allah, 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 Allah. Who is the Lofan? Allah. Who is the Lofan? Allah. Who is the Rahman? Allah. Who is the Mannan? Allah. Who is the Rahim? Allah. अब्दुल वली इब्न मोहम्मद सलमान साकिन डेमरी मखदूमपुर मुताल्लिम मदरसा अब्दुल्ला इब्न मसूद नंदा। इसके बाद तैयार हैं मोहम्मद कामरान इब्न अफजाल अहमद कुरियावा मुताल्लिम जामिया इस्लामिया उलूमुल कुरान कुरियावा। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. سوال نمبر 2 براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. بسم الله الرحمن الرحيم براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين. وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم. تيسرا سوال يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. بسم الله الرحمن الرحيم يوصيكم الله
للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما 14 فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين بسم الله الرحمن الرحيم فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين 5واں سوال اختیاری بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون جزاک ماشاء 100 रुपये का इनाम आया है हाफिज मोहम्मद फराज इब्न अबुल कैस मोहम्मद काविश इब्न मोहम्मद रिजवान मोहम्मद महमूद इब्न मौलाना अब्दुल अजीम हाफिज उबैदुल्लाह इब्न मोहम्मद खालिद वलीउल्लाह इब्न मोहम्मद अहमद मोहम्मद इब्राहिम इब्न मोहम्मद आजम अबू तलहा इब्न अब्दुल्ला मोहम्मद साद इब्न मोहम्मद फारूक अब्दुल वली इब्न मोहम्मद सलमान जिन बच्चों का नाम लिया गया है वो स्टेज की दाहिनी तरफ आ जाए क्या नाम है तुम्हारा हाँ 600 रुपये का इनाम आया है अब्दुल वली इब्न मोहम्मद सलमान साकिन डेमरी मखदूमपुर वो आए अपना इनाम 700 रुपये